لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. شاهه جو 500 روپيه انعام، دل تي 1000 روپيا، 1000 روپيه انعام وارو حاجي عثمان شوري ساجن جو دل تي 2000 روپيا، خان شورو ۽ خان اعواڻ تي هلن ٿيا، خان شورو. لاشاري حاجي عثمان شوري ساجن 1000 روپيه انعام. حاجي عثمان شوري جو 1000 ٿورو بابا مائٽ وڻيو پيو. نه نه 1000 اهو مونکي ڳالهه ئي ڪونه وڻي 5000 هڻ خانو سال کان پوء تون چريا ته وري ميلي ۾ گڏيائين تاڙي لڳي 5000 رپيا انعام حاجي عثمان شوري جو شڪي آ هميشه پهلوانن تي انعام رکندو آ هوشيار ٿي ڦوٽي ٿا وڙهي پيو شورا حاجي عثمان شوري ويٺو آ هل ڪري ويٺو رڳو تو 5000 ٻڌا وٺي ڏيان هل ڪر مائٽ ويٺو شورا يا الله سگهي شوري جي پار ته وڳي فوجي اسان کي ڪالون ڳاٽي تنگ پئي ويو آ. تاڙي لڳي، هيڏانهن فوجي ۽ خان مان شورو، فوجي پڙهيو لکيو پهلوان، فوجي اعواڻ باقاعدي پڙهيو لکيو پهلوان، ضلعو رحيم خان ۽ ضلعي ٺٽي جو اسان جو بهترين پهلوان خان مان شورو، خان مان شورو هوشيار ٿي باقاعدي پهلوان اڳيان هتي هتي الله تاڙي. تڏهن ته مون چيو حاجي عثمان شورا 5000 رک ته پاور اچي خانو ۾ 1000 تي ڪم ڪونه ٿيندو. اڃا اٺن جو انعام ٿيندو. ۽ ستار اٺ جو 1000 رپيا کڻي تاڙي لڳي وڏيري جو ۽ هاڻي بل ٿي ويو 8000 رپيا کڻ. هوشياري شورا هوشياري اوهان مل تي پهلوان موجود آهن ٻيا گهڻا پهلوان ويٺا آهن. پهلوان خان محمد شورو في الحال 8000 رپيا انعام. هن وقت سائين حيدر شاهه باڇا، سائين حيدر حبيب الله شاهه باڇا، سائين پير سڪندر پير علي حسن شاهه باڇا ۽ انهن جا صاحبزادا پٽ ڀائٽيا پيدا آهن. اسان پير سائين جن کي ڀليڪار خوش آمديد چئون ٿا. هٿ پنهنجي خان محمد شورو، شورو ۽ پهلوان خان اعواڻ ۽ سنڌ پنجاب جي مل پهلوان جا مقابلا آهن. ميدان تي اچي پهلوان سالو لاسي ميدان تي اچي. علي. علي علي سائين کي ڪرسي ها کڻ نه لڳائي ڏيڻ ۾ هتان لڳائي هتان به لڳائي هيڏانهن به لڳن. هاڻي جي سائين پير علي حسن شاهه، سائين حبيب الله شاهه بادشاهه ۽ ٻيا سائين جا فرزند صاحبزادان وڏيرو غلام مصطفيٰ او مصطفيٰ ملاح، غلام مصطفيٰ ملاح ۽ هن وقت سائين جا متوالا مريد به آهن سائين پير سڪندر شاهه جي طرفان ۽ خليفي پيرو سنگهار جي طرفان سڀني دوستن کي ڀليڪار خوش آمديد چون ٿا. وڏي مهرباني زميندار محمد سومار اوٺي سانگهڙ جو، عبدالستار اوٺي، وڏيرو عبدالڪريم اوٺي، رئيس الله رکيو لاشاري ۽ سردار سڪندر خان لاشاري، رئيس خان محمد حجو بلوچ ساجن، سائين حيدر علي شاهه بادشاهه. ۽ محترم رام سائين حبيب شاهه باڇا، سائين حبيب شاهه باڇا، ماٻي وارو سائين پير سڪندر شاهه سان گڏ موجود آهن. سيد برادر پير برادرن کي اسان پير برادر سيدن طرفان آيل دوستن ڀائرن کي ملاکڙي ۾ جيڪي شوقين پيدا آهن سڀني کي اسان ڀليڪار خوش آمديد چئون ٿا. مل اڳيون ڪونه ٿيو نه تون يار پويون مل جو نه خبر ٿورو ٿورو سامهون ٿي سامهون مون ٿورو ٿي تنهنجي به جهلڪ اچي وڃي السلام عليڪم. سائين حبيب شاهه باڇا، غلام مصطفيٰ ملاح، سائين جا صاحبزادا، سائين جا ڀائيٽيا ابا سائين سڪندر شاهه جا، سائين پير علي حسين شاهه جا، سائين پير سائين صوفن شاهه جا، هوشياري! شعراء ۽ تو جو ڪي معتبر ملوان هجي ملاخڙو اڄ اهڙو ملاخڙو هاڻي شعراء هاڻي اواڻ تو جو گهمڻ هوشياري شعراء تو جو بچڻ شعرو بچي پيو اواڻ گهمائي پيو واڙي اواڻ واه واڙي شعراء واه واه شعراء واه واڙي اواڻ تو جو جهان محمد شعرو هوشياري اواڻ او دادلا ڪپڙا کڻ ته دادلا هوشياري واه شعراء واه واڙي اواڻ واه اواڻ جو جاٺو واڙي اواڻ واه خالي ڪر شعراء هوشيار ٿي شعراء هوشيار ٿي شعراء ۽ ان پيا ڪرو دادلو سالو شيدي جي ميدان تي هوشياري هندرا ٻچي وجهو شعراء ٻچي پسائي شعراء حاجي عثمان ويٺو آ جنهن جا 5000 رپيا انعام آ هوشياري خان بابا شعراء واڙي شعراء واه واڙي شعراء واه ڪنڌ مٿان شعراء ڪنڌ مٿان هي شعراء ڦڪا ڪرا واڙي خان شعراء زور ڀري ميدان اچي پلو سالو شيدي سالو اچي ٽي نمبر ۾ ٻئي نمبر ۾ اچي. پهلوان راهب شيدي اچڻ ميدان ۾ انعام جو شوري جو قدر ڪريو. واڙي خان محمد شورايا، واڙي خان محمد شورايا. پهرين دور ۾ چيپلو حبيب الله ٻارڻ، پهرين دور ۾ چيپلو حبيب الله ٻارڻ اچي ميدان. ٽي جو عزيز رهي، ٽي جو ڏو ٽيو. پوء حبيب الله کي ڪير صدام کي ڪير سڏ ڪيو آ؟ پهرين ته پهرين نمبر وارو ڪهڙي جوڙي ۾ اچي. تمام ٽي ڪلاڪ لاکين جي پوء جوڙي پوء هجڻ لاء. وڏيري ڪالهه مون چيو هو هي هاڻ پيئن ئي ڪونه ٿا. وڙهن ڀلي پر پهرين جن تي ماڻهن جا بل رکيا آهن هزارون روپيا. لڳي تاڙي ڇا ڇا ڏيو. هن وقت سائين پير بچل شاهه بادشاهه ۽ قادر صاحب کا چيئرمين قادر لاکو ساجن پيتان وڏيرو محمد جوکيو ساجن پيتان اسان وڏيري محمد جوکيي کي ڀليڪار خوش آمديد چئون ٿا ۽ محترم جناب صاحب کا چيئرمين قادر لاکي ساجن کي اسان ڀليڪار خوش آمديد چئون ٿا پير سائين بچل شاهه بادشاهه کي اسان ڀليڪار خوش آمديد چئون ٿا واهه ڙي ستار ويٺا هئا گهوري گهوري انعام ڏي ٿو شوري کي واهه ڙي پيو خاصخيلي بس خاصخيلي بس. اسان کي دانهن ڏني انعام خاصخيلي موجود اوهان تي اسان لائوڊ وارن لاء انعام موڪليندا سندن قرب ٿيندا ٿورا ۽ عنايت خاصخيلي جي اپيل ته لائوڊ واري منهنجي لاء انعام وٺي اچ. ادا عبدالغني شاهه باچا، پير آفتاب شاهه باچا، پير مهتاب شاهه باچا. دوستو مل جا شوقين جو خان محمد شوري جي تاريخي مل ڪيان شوري جو قدر ڪري شوري کي انعام ڏيو ۽ شوري لکن جهڙي مل ڪيان ۽ محترم جناب پير امتياز شاهه باچا، بچل شاهه باچا ۽ هن وقت ملاکڙي موجوده سابقه چيئرمن قادر لاکو صاحب کي ڀليڪار خوش آمديد چئون ٿا. هوشيار عزيز الله خاصخيلي صدام ملاح ملاحي مقابلو سخت عزيز الله خاصخيلي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو هوشيار ۽ عنايت کي انعام ڏيو عنايت کي عنايت جي اوهان کي پارت جيڪو باقاعدي مون انعام سر تي به وٺي پيو ڏي. لڳو تنهنجو نمبر ئي ڪونهي ويڙو. صدام ملاح صدام ملاح. مھرباني سائين بچل شاھ جي. سابقه چيئرمين سابقه چيئرمين قادر صاحب جو وڏي مھرباني پاپولر پهلوان باقاعدي ٽڪ ٽوڪ تي يوٽيوب تي ٽي وي تي مشهور پهلوانن ٻئي تيز ترين پهلوانن ٻئي مزي وارا پهلوانن باقاعدي ڏسڻ جهڙي جوڙيء ۽ بلن جهڙي جوڙيء هوشيار هوشيار شيدي ۽ بلوچ ٽن ٽن هٿن مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو دلچسپ مقابلو لڳو پيو شيدي ۽ بلوچ باقاعدي ڏسڻ جهڙي جوڙيء مزي واري جوڙيء زبردست مقابلا پٺا پاسا چاٺا هوشيار واهه واهه ٻلهڻ حقيقو شيدي ۽ بلوچ ٻئي نوجوان ٻئي پاپولر پهلوان ٻئي مزي وارا پهلوان حق مل گڏ ابا مل گڏ بچل شاهه چيئرمين قادر مشڪ لاکي جا قرب جنهن اسان جي يوٽيوب واري چينل کي 500 روپيا انعام ڏني انهن جا قرب ۽ منهنجي سڀني کي اپيل ته هي يوٽيوب چينل وارو ملاکڙا ٽي وي جيڪو خوش سهڻي سائين سڪندر شاهه بادشاهه جو 500 روپيا انعام گلاب گلاب هيڏانهن ايڏا وائي نٿا ڏيو قرآن جو قسم آهي ڏنڊا اچي ڏيندو عمر لڏو ٻيو نه. مھرباني. هن کي ملي ئي ڪونه وڃڻ ڏيو. اي دادلا! مھرباني. دادلا! مهرباني سائين. ۾ هنن جو ئي نڪرندي پوء اي ڏا ميري ڪون ٻڌي ڇا هتي ويهي رهو اڙي ويهه ته آئون اچان. اوهان جي ڳالهه ڪريان ٿو هڪڙي جوڙي ته ۽ 500 رپيا سائين مصري شاهه جا لا بلوچ تي هيڏا تمام ڀلي جوڙي ميدان تي موجود پهريون نمبر جي پنجاب جو پهلوان موجود آهي ۽ ضلعو سجاول جو پهلوان حبيب الله بابو شريف اعواڻ ٻه پنجابي ۾ ساهه کاڌي مزي وارا پهلوان آهن. پير علي حسن شاهه جا رام شيخ. ۽ سڀنن جي مهرباني جي يوٽيوب چينل وارن کي انعام ڏني انهن جا قرب مهرباني آهن لڏو. جي ناڪي جا 500. شيدي، عمر شيدي، اياز کوسو، ڀل پوئين مقابلو سخت. جي هوشيار هي هي غلام نبي شيدي ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آهي غلام نبي شيدي. دادلو صاحب شيدي ۽ گلاب بلوچ گلاب بلوچ ۽ رام شيدي. هن وقت غلام مصطفيٰ جوکيي ساجن خان وڏيرو غلام مصطفيٰ جوکيي 1000 ۾ انعام خان محمد شوري تي خان اعواڻ تي. هن عبدالستار ڳوٺ 1000 ۾ خان محمد شوري مٿران ۽ شريف اعواڻ پهلوان واهه پهلوان شريف. چاهه ته حبيب الله ويهار سدا ملاء ويهار رضا ملاء ٻئي پئي پئي ملاء. هڪڙا اوهان اسان جا پنهنجا ئي ڇورا خدا وير ملڪ ڪٿان وڙهندو يار. آئون سائين خليفي پيرو سنگار دا پيو ڪريان هي پنجاب جو پهلوان اعواڻ اعواڻ مٿان. ۽ تمام ڀلي جوڙي ميدان تي موجود جن جي لاء مون سڀ پهلوان ويهاري ڇڏيا آهن شريف اعواڻ ۽ حبيب الله ٻارڻ پنجاب جو پهلوان آ هي بل جو حقدار آ پنجاب کان آيو آ شريف اعواڻ ۽ هوشيار اعواڻ شريف اعواڻ پنجاب جو تمام ڀلو پهلوان آ تمام پوري پاڪستان ۾ مقابلا ڪندڙ آ ۽ وڏيري مانوس جوکي جا 500 رپيا انعام ۽ ادا وڏيري غلام مصطفيٰ جا 500 رپيا 2500 رپيا انعام ٿي ويو ان جوڙي تي اعواڻ شريف اعواڻ ۽ حبيب الله ٻارڻ واهه ٻارڻ واهه. ادا هاڻي اهو مون سان وڙهي جنهن منهنجي شاگرد کي ڌڪ ڏنو. اهو ڪنهن جي حيا ڪونه ٿو ڪري اهو مون سان وڙهي ستار. ها اهو مون سان وڙهي پنهنجي پيء جو پٽ اهو مون سان وڙهي. نه اهڙا امير ويٺا آهن 5000 بلا ها ستار اهي 5000 بلا اهڙا امير معتبر ويٺا آهن جيڪي منارا ڪن پيا پر ڪونه ٿي اهڙي ڳالهه مڃن يار انسان انسان پئي نه هجي. خير حڪم لا عباس 6 7000 ٿي ويو هيترا امير امير مهمان لا منهنجي اپيل آ ته مون تي هزار هزار رکي ڀڳي هن معصوم ماريو هن جو آئون پاڻ ۾ سولو ڪريان. حبيب الله ٻارڻ تي لڏو ري انعام ڏي مونڊا به سڀ ڪيڏا پيا پيا هوشيار بادل مري باقاعده هوائي جهاز ۾ ٿو گهمي هاء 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 مري اهو اٿئي سانگهڙ جو پهلوان تمام کا ضرور اچڻ لاء رکيو لاچاري 1000 رپيا سائين بچل شاهه بادشاهه ۽ انعام منير لاء وڏيرو غلام مصطفيٰ اوٺو ۽ وڏيرو محمد خان هو وڏيرو غلام مصطفيٰ جوکيو ۽ وڏيرو علي بن جت جا 500 رپيا سائين مصري شاهه جا 500 رپيا جيئو جت جيئو واه پهلوان واه واڙي شورا واه هوشياري شورو شورو ئي پهلوان راجي مل مل پوئين مقابلو سخت آ هوشياري ٿي شورا واڙي پهلوان پهلوان خان واڙ واه شورا بچي پسائي ته شورا بچي ڪري واڙي شورا بنا ماري ڪئي بچي واه واڙ واڙي شورا واه واڙي خان بابا شورا واه واڙي خان بابا شورو هوشياري ٿي پهلوان اواڻ اواڻ ضلعو گهوٽڪي هاڻي وڏيرا عبدالستار ويٺا هئا جي سائين بچ جي سائين سڪندر شاهه توجو ميلو هاڻي پهلوان واڙي خليفه پيرو سنگارو آ واڙي شورو آ شورو ئي پهلوان اواڻ مل پئي مقابلو سخت آ دل منهنجي ڪري 10,000 تائين آ هيڏا محترم حاجي صديق خاصخيلي صاحب جي مهرباني هوشياري واڙي پهلوان واڙي پهلوان آ مل فيصلو فيصلو. ٿيا اميتو جا ٿي پيا مل گڏا مل گڏا مل گڏا سائين سڪندر شاھ ابا مل گڏ خان مل گڏ مل گڏ ٻئي شريف ۽ ٻئي ڀلا پهلوان آهيو اوهان کي اهڙي نه ڪرڻ کپي اسان جي به زندگي مل ۾ گذري آهي اوهان هاڻي آيا آهيو مل گڏ. ٿيندي اواڻ مل اڃ گهري ئي پوندو مل وري نئين سئي ٿيندي تاڙي لڳي تاڙي لڳي مل نئين سئي ٿيندي مل نئين سئي ٿيندي. لڳي تاڙي جي ته سائين بچل شاهه بادشاهه سائين سڪندر شاهه جو چوڻ اهو هو ته سوائي شورو کان هو شوري کان هو جو مل ماري سوائي هن جي آ پر جيڪڏهن متاف ڪيو آ ته مل اڃا خشبوري ڪونه ٿي آ مل واپسي ٿيندي لڳي تاڙي لڳي تاڙي. مل تي ئي مقابلو ٿيڪتا واڙي شورا وا واڙي اواڻ وا هيل اواڻ هيل اواڻ تنهنجو گهمڻ واڙي شورا تنهنجو بچڻ هوشياري شورا هوشيار ٿي اواڻ واجي مقابلو واجي مل واڙي شورا وا واڙي اواڻ وا هوشياري اواڻ هيل اواڻ واجي جاکي لڳو کاڌو پئي شورو شورا بچي پسائس هوشيار ٿي اواڻ هوشيار ٿي اواڻ اچا بي ملا ٻار هوشياري ٻيلا پهلوان واڙي پهلوان وا واڙي شورا وا هيل مل تي شورا واجا مقابلان واجا جاٽان هيل خان محمد شورو وڪيل ٽي وي هيل پهلوان خان محمد شورا وا واڙي خان محمد شورا وا واڙي شورا وا ويرا با ويرا ڪير ڪنهن جو فيصلو نه ڪري خدا کي مڃو بس شورا بس لڳي تاڙي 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 هل ميرا شورا ويرا بس خان محمد شورا بس خان محمد شورا بي مل وا بي مل وا لڳي تاڙي شوري جي لاء سائين بچل شاهه چئي ٿو هل سائين سڪندر شاهه چئي ٿو ڇڏ هل هي شورا هل هي شورا. واجو ڌڪ ڏيو اوهان کي اوهان ڀلڙ پهلوان آ سائين به چئي ٿو تي انعام رکيا شوري کي انعام ڏين هاڻي اوهان ۽ پهلوان ٻارن هٿ ڏنا اچ ابي هڪ منٽ اچ. واه خان بهادر شورا واه. سڻ سائين سڪندر شاهه بادشاهه جو 500 روپيا انعام آ. شريف اعواڻ ۽ حبيب الله ٻارڻ مل پوئين مقابلو 2000 روپيا انعام آهي هن جوڙي تي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ۽ باقاعدي اعواڻ اعواڻ آ. ۽ باقاعده خان آڻڻ ڀلو ويو اڳي مل وچي مل باقاعده سوائي خان آڻڻ دسي خان آڻڻ جو انعام حق ۽ سڀنين گواهي ڏني ڪنهن ڪهڙي ڏني ڪنهن ڪهڙي ڏني ۽ نيٺ وڃي خان آڻڻ کي ڪيرائون. ها پهرين انعام وٺي ته اسان شهر ورائينداسين بلڪل ها پنهنجي من اسان کي خبر آ اوهان ٻئي گڏ آهيو. اسان لارڊ امير جڏهن ايترا امير ته مل مار امير نه ٿي مل مار هيڏا ڪيڏا ٿو اچي يار. غلام مصطفيٰ جوکيو جو 1000 رپيا انعام ۽ وڏيري محمد جوکيو جو 1000 رپيا انعام ۽ ٻيا الاء ڪنهن جا ڪنهن جا ۽ غلام نبي شيدي ۽ صدام ملاح تي هوشيار صدام ملاح صدام ملاح ۽ غلام نبي شيدي هنن تي منهنجي خيال 8 9000 رپيا بل ادا ستار جو 5000 رپيا بل هن جوڙي تي هڙ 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 هاڻ هن ۾ وڏي مستي هن ۾ وڏي مستي. اي سائين ڇڏ سائين ذوالفقار شاهه. هل هن کي ڇڪو لڳو. 5000 رپيا ستار اها آن اسپوٽ. غلام نبي شيديء مٿان. هٿ پئجي آ گلاب گلاب بلوچ ۽ راهب شيدي مل پوء مقابلو سخت 5000 رپيا هن جوڙي تي انعام آ. اڄ گلن وارو ملان کڻو پڄاڻي وارو ملان کڻو. اربع کان وڪي فقير جو ميلو 14 15 16 17 وڪي فقير. ان پاسي بلڪل اتان سمو سمو ڪتڻ اڪرندا وڪي فقير پڄندا. هوشيار. شيدي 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 ۽ بلوچ راهب شيدي انٽرنيشنل پهلوان اهو راهب شيدي تي غلام حسين پٺاڻ کي به ملهه ڇڏائي ڏني. هوشيار هوشيار شيدي شيدي ۽ بلوچ گلاب بلوچ راهب شيدي. مصيبت سڀ سڀ وچ ۾ هليو پيا مل آيو گهڻا ڄڻا انهي مل ٿي ٿو وڃي نه هتي چار ڄڻا ته معني هتي بيٺا ئي بيٺا آهن ڇلا ڇلا ۽ نه نويد بلوچ رهيل آهي ان سان به مقابلو ڪري. هن طرح بلوچ ۽ پلش. اڃا به تو انعام وارا اچان ٿو. هن طرح بلوچ ۽ شيدي. هوشيار شيدي. هوشيار. چينلن وارا ويرو. هوشيار شيدي 5000 رپيا جوڙيا. راهب شيدي ۽ گلاب بلوچ تمام مزي واري جوڙي. دلچسپ جوڙي. دلچسپ جوڙي. انمول جوڙي. 5000 رپيا انعام آهي شيدي ۽ بلوچ تي. هوشيار شيدي. راهب شيدي هن دور ۾ تمام ڀلا مقابلا پيو ڪري. جنهن لالا غلام حسين کي باقاعدي ملهه ڇڏائي ڏني. هوشيار شيدي، شيدي، راهب شيدي، هوشيار راهب، راهب شيدي ۽ گلاب بلوچ، گلاب بلوچ، هوشيار راهب، واه واه، بس بس راهب، بس. ۽ ٻئي انعام جا حقدار آهن گلاب بلوچ تمام ڀلو پهلوان آهي منهنجي گلاب بلوچ. ڪنهن جي؟ دوست جي. راهب شيديء کي انعام ڏيو، راهب شيديء کي. باطل، هاء هاء باطل آهي، هاء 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 باطل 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 ورثي ۾ باطل ورثي ۾. وڏي مهرباني سڀني دوستن ڀائرن جو. هيڏا سگار علي ملاح جو ھزار رپيا بل ٿيو 8000 رپيا علي ملاح جو ھزار رپيا بل ٿيو 8000 رپيا علي ٽوڪي ملاح جو ھزار رپيا دوست جي ملاح گو پهلوان 8000 رپيا انعام نويد بلوچ جي مٿارا هيڏا ٽي ابا ھزار رپيا سائين حيدر شاھ جو 1000 رئيس سکي خان لاشاري جو ۽ 2000 رپيا مبارڪ ڏين ٿا حاجي حاجي عثمان جو کلا 5000 رپيا پهلوان شوري تي شيديء مٿان 5000 رپيا اعلان ٿيو آ هوشيار ٿي ملاح هوشيار ٿي پهلوان بلوچ مل ٿئي ته نويد واڙ نويد بلوچ آ. علي ٽوڪي علي ٽوڪي کپي اسان جي لاء پئسو موڪل ابا لوڊ وٺان ٿي ابا ٿورا اڳيان پري ٿي بابا هوشياري نويد ملڪ نويد بلوچ واڙ نويد آ واڙ پر ڪيڏي ٿا گهرڻ به هو دل ٿا رکن ڇو يار. نه خيرو جمالي سان ڪير ٿو وڙهي نه اهو جيڪو معنيٰ رهجي ٿو وڃي. يار خيرو جمالي شريف آ جنهن جو مرد دوستي وارا کٽي اي نويد او نويد اي خدا جي مار بلوچستان ۾ ڪهڙو مال کڻي وئي هڪڙو مل بلوچستان مان گهرايو. گهڙي ڀر رڙي ڀر نڀاڳا، جهڙي اٺ به ڦرجي. واه واه. مان سر ڀيرو مان وڃان ته مونکي خبر تون به وڃ. سکي جو، هزارين ورس مبارڪ جو، 1000 ورهيه حاجي عثمان جو، 1000 ورهيه وڏي محمد خان جوکيي جو، 1000 ورهيه غلام مصطفيٰ جوکيي جو، 1000 رپيا سائين بدر. هوشياري ٿي ۽ وڏي مهرباني ڇٽولو ٽوزو ڇٽولو ٽوزو پر ڀائي ملاکڙي موجود آ هن وڏي محمد سومارو ٽو زميندار هوشياري ٿي پهلوان غلام نبي شيدي هي عبدالستار اوٺا عبدالستار اوٺو عبدالڪريم هاڻي غلام نبي شيدي وا ۽ اڄوڪو ملاکڙي ۾ اميرن چار چنڊ لڳايا جي سائين مرشد سائين سڪندر شاھ بادشاھ هير خليفه پيرو سنگار واڙي وا سيد حسين ميمڻ هير سيد حسين ميمڻ باغ جي ميلي کي ٺاهيو سينگاريو واڙي شيدي تجا جاٽا هير جماندر رضا شيدي گنج خليفه خليفه پنچ هوشياري پهلوان واڙي وا وڏي مهرباني ڪماندر رزاق شيدي کي هن اسان جو خليفي 500 روپيه انعام سان نوازيو آ ههڙي پهلوان شيدي واڙي شيدي وا واڙي اواڻ وا ڇڙا نعري لارا ويرو نعري لارا ويرو هوشياري ههڙي غلام نبي شيدي واڙي اواڻ توجو جاٽو واڙي اواڻ توجو جاٽو هوشياري اواڻ هوشيار ٿي اواڻ ههڙي اواڻ واجي ملا واجا مقابلو لڳي تاڙي لڳي تاڙي. پهرين مقابلو آهي شيدي توجو جاٺا. هوشيار ٿي غلام نبي اواڻ ۾ زور آ وڏو الله حياتي ڏي وي نوجوان نيري مريو ها چي چي. هل وڙا جاٽو هيو سيٽي آيو ته پر اواڻ ۾ زور آ پاور آ. هي ڪمزور اسين به ڪونه. هل غلام نبي جاٽو تنهنجو اهڙو لڳو پر تنهنجو قد ننڍڙو آ. قد ۾ مار کائي وئي ڀاء. نه ته اهو جاٽو اهڙو لڳو پر سائين زور ٿو بچي پاور ٿو بچي. شوقينن سڀ واه اواڻ واه. واه اواڻ واه اواڻ ۾ هزارين مستيون تيرا نوجوان نيري آ. 14,000 الله خير ڪري. هل غلام نبي سڀ وڏيرا کلن پيا. کڏا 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 کڏا. هاڻي الله خير ڪريس. تاڙي لڳي تاڙي دوستو اوهان جن انعام رکيو اوهان کي ڀاء مبارڪ رند 1000 رپيا وڏيرو عثمان سورو ڀاء 1000 رپيا. واه واه اهو شوق باقاعدي ٻنهين کي به انعام ڏين. هزارين روپيا بل اچي دوستن ملا نويد بلوچ ميدان تي اچن. واه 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 واه. عوام جي دل خوش خوش ڪندڙ پهلوان. ڪهڙو مل وڙهائي ٿو ڏس مان آئون ڪيڏانهن وڙهايان ٿو هٿ ڪر نه آئون مان اڃا ماڻهو وٺي ڪانه ويا. واه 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 خان اواڻ واه ان کي چئبو آ شوق. اندر نه اچو بابا اندر نه اچو منهنجا پي. اندر ويندا نه ملاکڙو ٽٽي ويندو. ابا ڏٺي اها سارو ڪم لائين تي بابا. اندر ته وچ نه اچ اندر ته. هوشيار بادل بادل بادل. اي ڇڏ اي آخري ڏينهن ڳوٺ پڙي. وڏي مهرباني سائين صاحب ڪنهن ناظر پير علي حسن شاھ باچا جو ۽ سائين سڪندر شاھ باچا کي مبارڪ هجن خليفو پيرو سرڪار کي جنهن جو چوٿون ملاکڙو ڪاميابي ويو آهي ۽ انشاء الله حيات جي مولا رهي زندگي تي وري ملاقاتون ٿينديون واڙ پهلوان واه ۽ 14 تاريخ ميلو هن سائين وڪي فقير جي باغارن ۾ 14 تاريخ سڀن دوستن کي ميلي جي دعوت آ هوشيار ٿي پهلوان هوشيار شورو شورو ۽ پهلوان اعواڻ مل پهرين مقابلو سيڪٽا گل ويجهڙي مٿان 4000 رپيا انعام واڙي شورا وا واڙي پهلوان شورا شورو اعواڻ شريف اعواڻ سنڌ ۽ پنجاب جي مل پهلوان مقابلان انعام جي خان اعواڻ کي گرائونڊ ڦريا واڙي اعواڻ پنهنجي مل واه پهلوان شورا وا واڙي شورا پنهنجي مل. شوري ويچارو پريشان ٿي ويو ڇڇي وري آئون ڇا ڪريان. هوشياري شوري جو قدر ڪريو. هٿ پئجي ويا اياز کوسو انعام ۾ خان شوري کي. هاڻي ويندي ويندي صاحب سنگت انعام پهلوان جو قدر ڪريو. خان شوري کي ڏاڍو واهه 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 بسم الله حق موجود سزا موجود جيئو سيد پير سائين خالد وارا جيئو جيئو خليفو. پير بچل شاهه کي خليفو پيرو سنگاري خليفو حميد سنگاري خليفو رشيد سنگارن کي مبارڪ هجن سنگار برادر کي ۽ پيرن کي مبارڪ هجن حق موجود هاڻ هلو شعلو جو چالو ٿيڻ واري مٺائي کائو پڪوڙا کائو ڦوٽو ڪڍايو حق موجود سدا موجود جيئي لطيف جيئي سنڌ. جي دوستو حضرت خير شاھ رحمة الله عليه جو ميلي جو اينڊ ٿيو مير حسن سولنگي کي اجازت ڏنو هاڻ نئين ملاکڙي سان توهان سان حاضر ٿينداسين الله حافظ.